درود مخلصانی کانال خودمی خلق. درود مردم تاجیکستان. امیدوارم همه کسا خوب، صحت، سلامت و سربلند هم باشی. خلقنکی خوب و خوشه. انا سلامت باشی، سرتون در نکنه. همه وقت میگم که انا دستی کم و سر خم نباشه. بیجه بس. امروزه یک کمی درباره مخلصای موملی رحمان میخوایم صحبت کنیم. کدومی که خیلی خوب باشیم پگه میبینین دوستای عزیزم، کدومی که بیدار باشید و حوضی میتونین که ببینید. در همون فیسبوک از اینترنت یک عکس یافتم که امامعلی حرفی گی استودگی است و رئیس جمهوری ایران قفاش رو استودگی است. هر دش حرفی که شیدگی هنده خیلی که امامعلی گیای خیلی استودگی، امامعلی ایرانی خیلی تو حرفی که شیدگی است ده خیلی حرفی که میشه. تو یک گدام روز بوشه خیلی این خیلی اگر حرف باشه حرفی که میشه حرفی که کاروچی همین خیلی استودگی است. من در فیسبوک موندم، من راستی سوز نفهمیدم اونجا چی گپ شده استوده است. من دیدم همو گرفتم در فیسبوک موندم، من گفتم من نفهمیدم دوستای عزیز، ایلاش باشه شما فهمونین همینجا چی شده استوده است وابشه. خیلی جلکی رئیس جمهوری ایران پینهون که در تریتوریا را دیگر نمیبینی چی گپ است و در این طرفش یا دیگر یک افسر دیگر هم استودگی است. ما چون دوباره یک رفت استابد در اونجا خلاص سیتواسیا نیپانیت نیست. کدومی هم تا صورت گرفتگی است همون سیتواسیا نیپانیت نی سیتواسیا است. من تنها میخواستم فهمم امورا که دوستای عزیز من نفهمیده استم همینجا چی گپ است بفهمونین مرا. این فوتو مونتاژ است یا که ریال نم خیلی شده استوده است. در روز روشن نوشرگی چوا گفتم این آخوندو ایران نخود در روز روشن سیغه کنی بیچاره را او هسته که خیلی مینی سیغه کده ای هم رفته است خیسته است خیچه سیغه کنی رفته است ایران. تو همین روزا در نخونه دوست و دشمنی ما ایران سرپرستی تروریستان بگیم که هم همین گپا را میگفت. من گفتم خیلی شاید با همون گپای گفتگیش عباسنوت کرده است، یعنی اتویچت کردن در کره خیلی و طرفداران امامعلی هم روزش میشه و هم خیلی بگیم که در بعضی پویدنیاشون بعضی حراموش هم خیلی جواب میتن میشون حرفی گی استوده. بعد پرسان شدم گفتم شاید برای همون گپاش این کار این واقعه شید در اونجا، یعنی رئیس جمهور ایران پروست سیغش کرد و رمینی خانومی مورا. گفتم هم خیلی فکر در رفتم و صورت هموندم و طرفداران امامعلی رحمان بسیار ناراحت شدن، بسیار ناراحت شدن. من کل کسی را دشنام نکردم. انسان است، در خیال انسان صد چی میگذره. این دیگر اینا پنهان کردن نمیشه و یک چی را میبینی مثلا از دور یگون چی را ببینی دم در خرمانان میکنی و دم میگوی نه اسپای یا که میگوی نه یگون گوه یا گوسفنده یگون چیز دیگر از دور برای نمیبینیش. مثلا گیریم درست نمیبینی امورا چی شده چی حیوان است. اوزی همین سیتواسیا شدگی است. خیره هست و کمتر از دور نزدیک کدگی هستن. کدوم حالت شدگی است که سوز دیدش نمیشه. خیلی انسانیت هست از
خیالت صد گپ میگذره آخه. با تنبالی در ایران سیغه اجازت های مثال گیریم времени نیکو بگیم که مهر شمتی و بگیم که میره، یعنی این چیزی اجازت هست. من گفتم خیلی شاید مهر شده دا باشه توغریش دیگه آخه. دیگر ناراحت شدن. اگر که من شما رو ناراحت کرده باشم مخلصای امام علی رحمان، خدا شما عذر میپرسم. خیلی منظرت میخوام که من شما رو تایی سخت ناراحت کردم. اگر سختی بعد ناراحت کرده باشم که سخت عذر میپرسم از شما که شما رو سخت ناراحت کرده گیمده. من اصلا گفته استم که بنده در خیال هر چی میوید، چیزی که سوز دیدش نمیتونی هر چی میوید. شاید ای بیزرینی ما باشه که خیره شدگی است، سوز دیدش نمیتونم. یکی همو جلگ همونجا را پینهون کردگی است، همو تیراتوری را ایمینه بگیم. دیگر من نفهمیدم همون حالت و تنها شما بفهمونین. همونجا چی شدگی است در کامنت بنویسید. گفتم در فیسبوک موندگی، گفتم در کامنت فکرهای خطونه بنویسین. همینجا چی حالت هست اصلا، چی شده ایستوده است و خیلی ناراحت شدن. بعد یک برادر نخواسته است در کامنت نویسه، در مسنج ما پیغام روی کرده است که نه برادر ای در سربازان یعنی قوه حربی ایران دا تعظیم کرده ایستوده است. گفته در لیچکه نوشته روان کرده است. ما گفتم که خیلی زیر کامنت ننوشته هم فکر تا نمیدونم که طرفدار امام علی بود چیز بود یا که خیلی اپراوداد میکردن امام علی را که هم خیلی حالت هست که مثال این در حربی قوه های بگیم که همون حربی چی ده تعظیم کرده ایستوده است. بسیار گفتم خوب اگر خیلی باشه. بسیار اولی جناب، اما متاسفانه ببین که یگان بار شما ندیدین که امام علی در قوه های حربی مایی که امام علی را حمایه میکنن و برای امام علی میکشن آدم را و بگیم که در خدمت امام علی هست و در سرحد برای امام علی کشته میشوند، منفیت اویله را حمایه میکرد. اگه ار میاده امام علی رحمان یک بار تعظیم نمیکنه که یعنی خیلی دنگ استوده تعظیم نمیکنه که تشکر شما ده، شما هستین، شما نمی بدین ما نمیشیدیم تو ایجاره، لاخ بدن شما این همی کار فر ما هست. تو چند که شما لاخ باشین توجیک بکشیم برای پول شده این همی ما زمین همی کنیم، زمین همی فروشیم در خیتوی یا 10 سمشه شما دمیتیم باقشه خودمون کیفش میکنیم. شما کشتن بگیرین یا دیگریتونه. ما همی لخطران پریزیدنت میگیم در همیجا قانون میگیم، اما او قانون در فرزند ما دخالت نمیکنه، اما او قانون در دامادای ما دخالت نمیکنه، در اویله ما در یگان رئیس وزیر. این قانون نیست، این قانون نیست، اما برای شما هست و یک گروه تون در سمیتم و دیگری تونه کشتن میگیره دیگه ما کیف میکنم. اما در همه ارمیه هم امام علی رحمان که 30 سال میشوه امنیت امام علی را نگاه میکنن، یک بارم امام علی انتر تعظیم کرده بگیم که چی کردگی نیست. با عشق و میلی یک بار امام علی رحمان تعزیه بیان کردگی نیست برای مردن ارمیه. در همون سرحد دیگر جوده میم برن امام علی رحمان یک بار خلن کو نه تعزیه نمیگه، ولی کجور رسه با او سرخم کردن و تعظیم کردن. اما برای منفیت اویله خودش، برای که تو که از ایران بطل به یگان سوم بتن ایران پول بته
تو که ایران یگان سومش بتا امام علی را همون حرفی که هم است، حرفی گه هم است، لوبوی حرف هم است در اونجا. برای چی؟ برای که در اونجا امنیت، یعنی که بوجه اویله و جده ایستودگی هست. میریم اینو می خلق می طلبیم، یاردم میگیم. ایران میلیارد جدا میکنه، میلیون جدا میکنه، یاردم میکنه، همچون همزبان گفته. ما پولا میگیریم میاریمش، دیگر مردم کجا و خلق کجا و 30 سال عربای خچون کشیده ایستودن، با در عربای ما هم یاردم داده استن، کزنه مودم. این همی ترمو پرپری توجیکستانی ای هر کدامیش پولا گرفته استیم. هر ما از اولادشون سودمون کار کرده است، پرکرورمون کار کرده است، دولیا اومده استن، ای طرف ای چور طرف اومده است. پولا در کجای توجیک کار کنه، پریواد کنه، سرانو چرزدستی ما میگذاره، ما میگیریمش. نه کارتوشکا پیوز خروکای توجیک ما میاریم، با میاریم میفروشیمش. قبچه اورچه 420 تومان میفروشیمش، قریب $50 تای $50 میفروشیمش. میخره توجیگه همین حیاتی ما را، بیزنسی ما را کروتید کرده است. اگر 10 میلیون مردم تاجیکستان است و ما کیف کرده میگردیم. کیف پروای دیگر بگیم که تاجیک داشته باشن، تاجیکستانی باشن، کی این پروا را اینو داشته باشن. اینو اصلا این پروا را. اما در همین ارمیه، در همین ملت یک بار همین انسان یه حرفی گی ایستودگی نیست. باور کنید یک بار یک حرفی گی ایستوده. تشکر ملت، 30 سال از شما طاقت کردید، من خورده ایستودم. یگان اولادی ما در وظیفه پایان نیست، در یگان اولادی ما یگان قانون دست ود نمیکنه. گفته یه بار حرفی نیمگه بسته، اقلا نیمگه نیم تگه بسته نمیسته در این ملت. میدونیم برای چی؟ برای که ما و تو غلامیم، غلام. میدی همه وقت قشر پایان در خدمتی قشر بالا میشود. یعنی که هیچ وقت انسانی دارنده اون نمیخواه که یک انسان دیگه گرد اطرافش همه برابر ای داشته باشه. برای چی؟ برای اون که خدمتی را میکنن. و خود امروزه حکومت ما برای چی نمیخواه که مردم تاجیکستانی ما دارنده باشن؟ سببش یک چیز است، خدمت کی میکنه در او، غلام کی میشود و ای پشتی کی نو میروان ایران و اروپا و روزی دراز میوین میطلبن. ای پشتی کی، ای نامی کی، نامم در کار است کو. مثال گیریم بلوگرای ما برای طلبیدن چیکار میکنن؟ اول یگان کمبغل میوان، بعد بگیم او کمبغل در نوار مونده با شما پول میطلبن. او روز همو برادر شون امسی هم همی دلیر امام علی قطعی در اینترویوش ندیده باشین، کانال دلیر امام علی برادر آبونه شین، بسیار مسئله هایی بگیم که لازمی برداشته میشه. اون همونجا گفت یک کمبغل میوان دگوار میکنن، من نوار میکنم، من اینه قدر پدپیسچیک دارم و اینه کار ما کرده ایستودم. یعنی که 30% یا که 40% یا که 50/50 پول فرامدگی تقسیم میشه. از او زبان خط میگیرد، بعد او را نوار میکنن، گویا که نو رفتستن، نوار میکنن، میمونن و پول کار میکنن. برای پول کار کردن حاضر کمبغل میکنن.
одами дарддор мекунанд, касалдор мекунанд, бемор мекунанд, инвалид мекунанд, то ки чӣ кор кунанд ира бигем навор кунанд. ҳоле як фарзанди акаймам духтарак аст, инвалид аст, бигем маъюб аст, раг гашта наметавонад. ана биби Фотима аст номаш, раг гашта наметавонад. як рӯз як духтарак омадааст хонаи мо, модар ма гуфтааст ки намедонам ки уда информатсия додааст ки ҳаминҷа як духтарак аст, инвалид аст. омадааст хонаи мо, ман хобам хонада, дар ин кор ха 1 сол шид, дета зиёдтарам шид бигем. саҳар аст, мода ха вода рӯз шидаги аст, мо 4 соат фарқ мекунем. омадааст гуфтааст ки ман фалон организацияда кор мекунам, мо барои намхели маъюбон мисол чӣ дорем, фонд дорем, ҷидо мекунем, агар шумо розӣ бошед, ана мо барои шумо, барои табобати фарзанди шумо фалон қадар маблағ пайдо мекунем, метем аз организатсияҳои хориҷӣ қатъи мо кор мекунем, ба организатсияҳои хориҷӣ, яъне ҳеҷ чиз шавад. ва шумо фақат ҳолати ҳамин духтара биген, надора, мисол модараш гузаштагӣ аст, бигем та вақт акам зинда буд, хурамад, ҳамин хел ҳолат биген, ситуатсияра, ин нигоҳ мекардаги одамаш маям, гапа ёд метан очаймада. очаймаам дига ба сари баланд мешинад, якҷо медона хиёл мекуна организатсия ягон хориҷӣ аст, дига кӯдака хориҷ мебаранд, табобат мекунад, гуфта дига ба сари баланд бо очаймада гап ёд метан ки холат нагӯ ки ман дорам, бугӯ надорам, ана бугӯ ки мисол гирем мо ҳеҷ ки надорем, ҳамин хел гапа ёд мета, то ки мега хориҷиё то ки бибинан, агар доранда бошӣ ёрдамат намекунанд, яъне ира табобат намебаранд хориҷда. мо ҳам хел духтарои хориҷиҳо қатъи ҳам хел организатсияҳо қатъи дагавор дорем. гапа ёд метан, ин хел бугӯ, ин хел бугӯ, ин хел бугӯ, чанд кадр сиёмка мекунанд ира. баъд яки мада занг задамон аз хона, гуфтанд ки ҳам хели кадоми омадаги аст, ҳаминҷо очама видео кадестак. чӣ мегӯед шумо? гуфта гуфтам дастхонаша телефона бидро. даровар гуфтам инҷа биё, кита? як духтарак буд. кита? гуфтам аз киҷои кадом организатсияи? фалон фалон. мезанам утари организатсия дар интернет нест, дар ягон ҷо сайтиш нест. камераша гирифта қатъи ӯ бача фуромадан айпадез уже ҳуй хурдестанд. гуфтам бидавай қафош камерара, телефонам те. телефона намегира, мегреза, ҷавоб намета телефона. ман гуфтам агар ҳамин навор ягон ҷо мебирояд ку миём очатабад намхел ки лич када сиёмка мекунам, медони ҳамира паданалад машиник. гуфтам ти чӣ маъюбо истифода мебарӣ омада, ки ти хидат? сурат шабиги гуфтам, сурат шабиги гуфтам хонагиёра рӯша пинҳон када грех бирафт. чум мечи ҷайҳун, чум мечи карочи организатсияемо, мо организатсияи кӯмаким грехт рафт, ҳуй хурд, рӯша пинҳон кард, сурат гирифтанда рӯша намон. ман гуфтам тира ки ҳақ додай ти биёи хонаи мора як камбағал, як инсона камбағал мекунӣ, сиёмка мекунӣ, ё ки иё ман барои чӣ ёра бад мебинам? ман то ҳамин вақта мисол то ҳамин ӯ солаку ман претензия надоштам, ман дигар хел тасаввур доштам. да видео қатъи занг мезанам, рӯша пинҳон мекунам, мегреза, мегум биги телефона гап за, мегреза, мегум кита? ти хита мада шинос ки кита? ки тира иҷозат дод? аз ки пирсиди ира? мегреза, ҳуй мехӯра, нишон намета, камерачиш камераш қатъи рӯша пинҳон када мегреза. инам хел афиристо ҳастанд, афиристан, ино афиристи замонавия. ҳозир меравандам хеле баъзе занакора фан мекунанд, мегӯянд хола ита бугӯ, ита бугӯ, ина ита бугӯ, хола ина тари бугӯ,
بچه ندارم بگو، اینا دارم بگو، اونا دارم بگو، اینه ایشه ندارم بگو. خلاص سیونکه میکنن. بعد او را چیکار میکنن؟ او را در اینترنت مونده کارتا میمونن، کارتا میمونن، پول جمع میکنن. بعد میارن با همون انسان ها 3000 4000 سومون 5000 سومون در دستش میتن. اونجا 100 200 500 هزار سومون 1 میلیون سومون جمع میکنن. با سومونی بگیریم جمع میکنن، 1000 سومون 3000 سومون در دستش میتن. میگه این همیشید، میگه این کمبغل دوال نیه که من 3000 سومون کار کردم گفتم، یعنی که مردم ما خیر کرد با دو کده خوایی و او بیرون از این در ارگانیزاسیون خارجی ها روی میکنن که تو که پول بتن برای او را همین خیلی حالت هست یاردم کردن در کار است. یعنی که این چیز بیزنس است، یک بیزنسی کلان است در درون. بعضی ها خونه گرفته گیان، ماشین گرفته گیان از پشتی بیزنسشون، از پشتی خیریویشون. بعضی هاش فقط خدا و رسول گفته با گپ میزنن، با ریش میمونن. با اول گفتن دا گفت همو گپو صلوات میگن، آنا آغاز کردن دا اول اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم یک خیلیش با نخیلی دینیش میگیره که مردم باور کنن در این. اینو مشنیکن نم خیلی کمبغل استفاده میبرن. امام علی کلانترین مشنیک است. 10 میلیون کمبغل کده خودش، بعد از خودش نودار کده، نوچار کده، همه این میره کو ای پشتی نمی خلق دولت با دولت پدنالت میطلبه. انا بگیم که پول میگیره میوره خطی اولادش میخره خواه میره. اینو بلوگراش مایدتر مشنیکن، اینو مایدتر. امام علی اوتای نمی مشنیکوای میدونه، برای که او یگان جدا سایت چیش ارگانیزاسیونش رجیستراسیون شدگی نیست، از یگان قید دولتی گذشتگی نیست، او یگان جوابگو نیست. میگه من اینم کارتا را میمونم پول جمع میکنم، خیلی میارم میتم، میگه اینم جمع شد تمام باقی در کیسه. امام علی میگیره میاره یگان تین یگان کس در نمیتن، یگان تین در یگان کس نمیتن. میارن تلبیده بین اولادو خودشون میمونن، تقسیم میکنن پول را. این خیلی آدمو با ای دیگراش هم بدن میدونستیم میفهمیدیم، میوردن از خارجه ها پولا و بین خودشون تقسیم میکردن میگرفتن و بگیم که لواشون لشیده تو زاکک هیچ چی را ندیدگی برید با برماده در بین مردم مردم شما باید جنت برید، شما باید نماز بخونید. باید تاری گفته میگشتن در سالشون ساله و رشوشون نه قدر موندگی و اینو می مردم میگرفتن و یک گروهی دیگهش ای مردم پریموی صدقه میگرفتن. فقط مردم عادی نمی بگیم که استرادانی دست نمی چه برای استرادانی دست. برای چی؟ برای که مردم توپوی کدگیان نسامم دلی بی سواد بی مفکوره هیچی را نمیدونه بیچاره. اینسان کمبغل شد باقی چه نجات میکوه، بعد میگه بخیر کنم یکم دشوا بویش بیشترت میکنن که یک بته 10 میگیری. جا پول چودس نیست. خیر برای دنیای چی نمیگرده بطره. هر کاری میکنی اگر داشته باشه از خود زیادی باشه خیره، که اگر از خود زیادی نباشه و حرام تای و حرام میشود بطره هم با هم آدمی گرفتگی رم. خیره که اگر از خود زیادی نکنه، در خانه یتیم باشه، فرزندات در پشت پتینکه نداشته باشن، فرزندات 4-5 ماه گوشت دیدگی نباشن، پشه را قفاش تر کرده ایسا باشن گوشت میخریم گفته بخپیم بخریم میشه یک قرکم باشه گوشت داره گفته، فرزندات لباس نداشته باشن. وقتی خیر نیست.
خیر بیزنس چی دیگه برای همین قصال بیزنس بود. همین چیزا را مردم شما بفهمین، درک کنین این چیزا درک کنین در حالت که خودتون نداره. ولی مثل که میروان در فولبین پول میتن میگن که ببین روحی ما که شدگی است یا که روحی ما محکم، یا تشمیر را میگه که بیچاره پول داده است میگه ببین که بختی ما که شدگی بختی ما محکم. یه بچه ایتری چیز نیست، ایتری چیز نیست. اگر ایتری چیز می بود که دختر یتیم افته میشید، دختر امام علی ده میشید دیگر بخت پول ایازیر پول، یعنی پول داشته باشی کالی کوریشو میکنی، اوتات پول دار باشه، اوتات وظیفه دار باشه. تاجیکستان ده بخت هم بیزنس چیدگی، در تاجیکستان بخت بیزنس هست. یگان تو بختت بستگی نیست. یا بچه دختر نمو رمضان رحمزاده بود کی بود 185 کیلو وزن دارن، هم قد شما نمیتوه. یا که دخترای امام علی یعنی روزایشو ببروین پگدشو میکنن. بخت یا بسته نیست؟ نیست. دروغه ای چیز که بخت شما بسته ای. پروستا شرایطی ما، شرایط حیاتی ما بیزنس شید، بخت هم بیزنس شید. کدامی که اوتاش وظیفه داره میگن من قطعی قده پول داره، میگن من قطعی قده شدن نداره. بیزنسمن پول داره وظیفه داره، اوتاش رئیس ای. میگه که دخترش گشتگی ای را دخترش، او دخترش میدونی او دختر پول داره او کیف کردگی او دختر نیست، او این هم بچه همسوی خطی هم گشتگی ای. بچه را میگن که بچه همسوی خطی گشتگی ای میشه میگه هیچی گم نداره. میگه ماشین هم میگرده میگه با میخرنش یهودا میگه دیم دست، من میگه دیم دست میشه میگه یکم دست نشده. سام گلام اوتاش پول داره میگه اوتاش وظیفه داره. بعد میگه ما در اونجا کار بدرم نو اوتاش فلان جو در رئیس من دومودی رئیس میگه اونجا کار میکنم. حیات دخترو هم بیزنس چیدگی است. پول داری بخت داری. کم بغل چیکار میکنه؟ کم بغل بیچاره میروه در فولبینو میگم بختی ما را نمیکشویی؟ نه بگیم که پول میتوه او میگه نه بیار کارچکه پیاز بیار روغن بیار گوشت بیار ارد بیار ما بخت نمیکشو. عجیب. ببینی در پولشا اومده بخت پولاکی شده دارم میگم بخت هیچ که بستگی نیست. میدونیم برای چی؟ برای که کدامی که در دولت های انگلیا و استرالیا و شویتسیا و با دولت های بقوت ده که زندگی میکنن خیلی چون برده دخترشون داده اومدن. برای چی؟ برای که اوجا سطح زندگی خوب است. او را بختش بستگی نیست، مرا بختم بسته شده میجا اومده. چی با؟ برای که خیلی پولشه و خیلی اینجا چیکار میکنی؟ اینجا زندگی عذاب میکشی. ما نمیخوایم دخترمون عذاب بکشه، ما میخوایم دخترمون راحت زندگی کنه. همین کالی کوری کجی گفتی هم گپو زاتو در انگلیا زندگی میکنی. انگلیا او دو تا دختر ما میتونم یا چی بیسته بگی برا. یعنی که ببین بخت بیزنس های تو شرایط داری یا چه فرد زن میگیری چای واری گفتی هم گپو انا شو میکنی اگر شرایطت خوب باشه. دخترایی که بعضی دولت های قشاق دماندگی هن او را بختاشون بستگی هن. اگر از یه دخترکی که نمی فرق نداره دختر نه سین سالش اگر 90 ده باشه 80 ده باشه همو بگرده بگه که من در انگلیا زندگی میکنم همینجا خانه دارم گراجدانس دارم من تاجیکستانی بدم نیکی همینجا ما زندگی میکنم سین سال من 75 ساله ایم نیکی میخوام یه بچه جوانی تاجیک بگیرم اوچرات میستن بچه ها بختی او بسته نمیشه در انگلیا. نه اینجا بخت پول شیدگیه پول میدونی نمیرم. برای چی؟ برای که حیاتی ما همه با پول چین کرده شید. انسانگری ما از بین رفت. یعنی انسان با سطح یک تاجیک با حیث یک مسلمان چین کردن ما از بین رفت. برای که همین زندگی را امام علی ما تشکیل کرد.
زندگی حیات این با پول دیگه چین کداشی تو پول داری او پرژواد نکن دختر چو میکنم کال باشه کور باشه و این последний проституtka کداگی باشه دل خود داموتا میگیری برای چی؟ برای که جوانای نودورا یعنی که بیشیارن میخواهن که همه عذاب ببروین او دو بگه پخرینه او طرف چی میشه و نمیشه لیش با همه عذاب ببروین دختری کمبغل در تای شتای هر روز اون نتفعلم کنم و نتری کنم اونای دروغوزنک من میدونم دختری با یکو نخشتمانش میگه که بخی خواد تو ساعت 12 یک خواب میکنه خاطری که اوتاش پول داره اوتاش بچه را کار دا موندگی ای اونای دروغوزنه خشتمان هم در خونه کلی نای خسر هم نمو کلی نای گنرال خونه کلی نای برای چی؟ برای که اوتاش دورنده ای بخیز بگه میخیزه خشتمان چای میکنه در پیش کلین نمی سرم در کرد بگه کو خشتمان رنگی کلین واری در کلین خدمت میکنه برای چی؟ برای که اوتاش پول داره حیات داره کو بونم جوان کو زبوک بلند نمیکنه او را بختش بستگی نبود او را بختش بسته نمیتونه یگون کی میدونی نمیره این چیزایی هست که فکت دروغه اوزی لبوی دختری که 40 سال شو کدگی نیست موندگی است بگیرم بیارمش در انگلیا گرجدانی انگلیا شوه پاسپورت انگلیا را بگیره 18 ساله جوان میاکو میگیرش خاطری که در انگلیا زندگی کنه او را بختش 40 سال بستگی بود کو یا پاسپورت انگلیا رشد میکنه بختی او را دیگر یگان ملت بسته نمیتونه یا یگان افیریست جادوگرت کو بختی او را بسته نمیتونه برای که پاسپورت لبوی جادو را میبره برای که انگلیا را پاسپورت چه برای که یوروپا را پاسپورت چه یا پاسپورت گرمانیا داشته باشه یا پاسپورت شویتسیا داشته باشه استرالیا داشته باشه لبوی جادو تا میبره لبوی دختری که نمی последний کجله باشه کور باشه دتا پا و دتا دست نداشته باشه سرش کل باشه در هم توجیکستانی هیچ که نگرفته باشه بیارش پاسپورت اگر نمی انگلیا یا که نمی دولت های قید کردگیم پاسپورت بگیره گرجدانست و خونه بگیره در همینجا خونه داشته باشه کو بختی و پول نیروز جادوش بریده میشه همین حیاتی ما بیزنسی با یک چند افیریستی دیگه شدگی است همین حیات کمبغلی ما همه استفاده میبره کمبغله ملاش داد میته جادوگرش گفت هم گپا ترا میگه جادو غلطی دیگه بیو جادو تا وی کنیم بیار یگان سومی دیگه تا آخران کارتوشکای خونه تا میگیرن هیچ که رحمی کمبغله نمیخوره نمیگه که بیست همین کمبغل است خب بیا همین جادو شدگی باشه ما دیده استم همین جادو هست این وظیفه ما است بیا ما همین رهوی کنم همین چیزی که دستش بیا یاسم میته 500 میته نمیدونم نه تام کو یا دو کنه برای که کسب ما بود ما همین کار کردم کی میگه استاندارد نرخ دارن در بالای سرتون تو پیاز کارچکای خونه‌اش از خازد میکنه میگی بیا ما رفتگی مخی میگه که چند تا باندی هر رنگه بگی بیو بو میگه خیلی تونو که برو که سینتتیکش باشه میگه ده با ما فهمیدیم که کمی دوزنده داره در خونه‌اش و میدوزه این بند زکاس کیسه با ما گفتم این خم متریال دیگر هم بیارم سلوچای نه اگر لازم شود بخت اوجی ما پولدار باشیم بختی ما بستگیه شاید روزانه کو ما یک ویدیو پدیلیت کردگیم در فیسبوک هم آمده نوشته است که دخته کیه پری روی زمین اونم دخته یه بار نام را نگاه کنین چشموشه یه بار کن نگاه کنین یه فرشته زمین ایو دخته خش رو گیده ببین بخت نداره آزوده را در پیشش بمون میگو رنگ گاوی جوشوه آزوده در پیشش
неки ҳозир айшуш буброя бошу мекуна ҳозир буфорашку 16 сола бачара никоҳ мекуна мегира шу када мегира мерава любой бача барои чи барои ки дора барои чи духтара парира дар раҳ партофтия барои ки надора пул рол бозӣ кардестай иҷа ягон ҷоду пуду тари чизо нест пул мо мирзалиф доштем ҳар сол язани мегирифт ягон ҷоду набуд ягон ҷодугар ку ҷодуш карда наметавона барои чи барои ки пул дора ҷодура ку мебара пул ҳами давои ҷоду и пулай ҳозир ман пул дошта бошам ку ҳозир як так пул дорем ку зан надорем син солтон фалон ҷода рафтагӣ аст ҳозир пул дошта бошем бовар кунем ку духтарша мебурора мета бо хоҳарша дар болош падарка мекуна ятиша гирифти диимаш бепул гуфта бо очашам дар болош мета роӣ мекуна мегам ҳар диамирам дар хонат нигоҳ ки бихӯрониш мега зато хонат да гӯшт астай авқот астай зиндагит хубай хонат хушрӯай мошин дорӣ пул дорӣ ё азоб намекашад бо хуштумандам ку болош да бор мекуна метад хисрат мега и шамбар бо агар ҷо боша ку дар мошин хисрат хид шишта мегира мега хай имкон бошад амин ки домодам духтарма бурдӣ яборами оиламона биги бира ки дига чикор мекунӣ ту хай шароитит хуб аст мо ҳамамон розием ки дар хонаи ту зиндагӣ кунем оилавӣ ку ҳама каса розием ҷоду нест дига ҷоду брида мешавад барои ҳамун мардуме ки надорем бечораем бигем шу карда наметавонем ира дар ягон ҷоду пуду набинен ин чиза дар финансови зиндагӣ бибинед финанс бахти шуморо бастагӣ аст финанс раҳи шуморо бастагӣ аст финанс тамоми ҳаёти шуморо бастагӣ аст барои чӣ бастагӣ аст барои ин ки шуморо ҳамин аҳволда эмомалӣ овардагӣ аст ва чандтарафа шуморо аз ҳамин шароитотон нигоҳ карда ку мошенникҳо истифода мебаранд шуморо бигем ки на медаздан карочи пулотон аммо охирон картушкатона мегиранд мехӯранд мега биём бахт таҳоӣ кунуфт инам хеле аз дӯстои азизам барои ҳамо хоҳем бибинем духтари палячка дилхоҳ бачара бигар ки ман шу мекунам ку озӣ меям озӣ ҳам бигар ки мо тоҷико да шу мекунем аямиҷа бигар ки мо тоҷикора файрод мекунем духтарои русаку ҳамаша қариб мо гирифтем барои чӣ барои ки бахтои ӯ бастагӣ набуд ягон ҷоду надошту барои ки мо да паспорти русӣ дар кор буд фаҳмидӣ ҳамун ҷодура паспорти русӣ мебарад кампирои русаку никоҳ кардем гирифтем медонӣ намира мефаҳмӣ на хитон хит кардесте намира инами фарбе ки 180 кило вазн дорад духтарои рус гуфти ҳамун гапо сета гудак дора ку бахтиш бастагӣ нест ҷавони тоҷику гирифтестаиш ура бахтша ҳеч ка баста наметавонад не ки ҳамин қасд кард бахти духтари тоҷика ҳама бастагӣ дуруғ аст ин чиз дуруғ бахти шуморо ҳеч ка бастагӣ нест бахти шуморо финанс бастагӣ аст шароит озин ҳами гуфтестем ку духтари нами давлати полша ҳами лобой ҷавони тоҷика бигар ки биё закс мекунем биги онаи дурогузанаку патинкаша напӯшида меояд барои чӣ барои ки иҷа зиндагӣ хуб аст ёра ягонча бахтошон ку басташидагӣ нест ягонтиш бешӯам намемонад ягонтиш пеши милло ам намерава ман шу биковум мара бахтам бастааст ҳеч ка хонаи ма ақсоқоли наомадестай не ҳамин хел гап зана ку ҳам худиш давида меяд любоиш бахтам шароити хуб аст ҳамаш дар шароит нигоҳ мекунад тоҷикистон сатҳи зиндагиш зур боша ку ягон духта бешӯ намемонад ва ягон бачаам безан намемонад худо нигаҳбонтон боша худо ман бахти ҳаматона бита ман мегӯм ку агар шароит набоша бахтам нест саломат сарбаланд хонобод боша